أزي أفوت ميديا يوت عن هبلنا بستفلالي بوتان كونتاتن كوينكم تحسنا تكاتلو كبرانا لايك شير سبسكرايب مغوار سلتكاتو لنا مسكانا نعزوجو نابوانا حبريتا الساعت كنسقاقركم جنرال تادس وردا مدرخ تمزابلتي كم دراجاتو تقاليتهم حوحات نزاوعيت أبي أحمد كان زي تقبلتو دما يحبر اللهم بخالي زينا حلافيت بيت صحفة حوحات ويزارو فتلورق قبرز قابهر دلواتينا كبلا تزاريبنا اللوام لعلي 14 سراويت كم زتوا فرونا تقلت أيو أب الساعات زي زرزر آفوت ميديا نايزياتو من كالوت زعباتاتن حابريتاتات ككافلوكم يمسانات سنحوم بقدامنت زي تدحسسو حقواتات توريزم أمل للاي بعتو كسراح أقلقلتي قدام براقلي توسطويعم أوردا قلوم خدات أو يكساد معتو قشت عد كهنات هابزركبت انتاو قدام مكان هيوت تسعد كان براقلي توس فلفل إيكو توريزم كوينو نيكا قلقل كسراح مقلقلتي تقدام النبرتن حاتيتوم أما حدارت قدام ملاك قنت قبر ماران فساكم تحبروت قدام أوشت بركت زبلوت انتاوين وياتك قدسات زحزن تخون كندت زلو تاريخاون هايمانتاون تحستر ما كم زي تهوتن كم زي تلالين حبيرام اتقدام ببعمتو بركت زول بزحت زتانا قد يزبلو توما محادري بسنك زنبرو كينات كبين عنوت زتانا قد عود توريزم من نقغاح نايبعلو قد كم زلو قليز أمالو تنتاو قدام مكان هيوت عدكان برقليتوس عمتاوي بعلو حموشت سنة يخبر قدم 391 حدن عم تمرت كاب هاجر إسرائيل لزمتو شوعات تشحن شوعات 270 شوعات تنصادقانات نمنتهم كبلو استسيفلو قدامي كبلو حلافي سبكة ونجيل قلقال ترجمت قدام مقاب مستر كفلهم حيلو أجنزيبهم اتقدام كم قبر حمامات قبر حورات أكليل نبع مسكل تنتاو صحف سابعا زامسلو نوايات قدسات زحزة يزبالو مقاب مستر ببتحتي وش تعدن وزان نتاوت كم زمت الرديوم يخون مبرر هبت قدام تقام زرق براحتي كمون بمراخب مع خنا تامل لا زي تسرح اللي قداي سلازخونه منقستي فلوي تخراتي بكسر حل كم زقبا قاليصوم وردا قلم خدا بركس بلو حدقتاتن مسحباتن زحافت كم زغونتن زبيتا وحف توريزم تግራይ ናብ ربح ملوات أبرتي خامس رح كم زدلن بعلمية توريزم توردا تتسفاي كسته قاليصوم كاب كتمات أديس أبابا مقالن عدقراتن نبت قدام زخدو حوستي كم زحبروا بسنك زنبرو كينات نزحلف 4 عامتات أبت قدام كم زي ترخب محبار لهم عامتها بتقدس فراب مركبنا بحتا فطيرولن عيلهم أقلقلتي قدام النبرتن هفت توريزم تግራይ ፍልፍላታ ونقار كل زملكتو أكل قدو كبركتي قبايلهم كبل قدايت كومنيكيشن زوامورات تግራዩ أفليتو زلهم بسنكي جونوسايد أو كينات زعنو تكالاتنا هفتنان أمن نغاح جزام حدار تقرأ وقون محبرسب نقد تقرأ خوين كسر حيتوا هيلهم بريزيدنت جنرال تادس وردا محبرسب نقد تقرأ بزعوا زلهم محل خطات ملكيتهم مسامر رحان توكلت انت محبرسب نقد مال 4 سنة 15 شعطنا تمرت انت ما يطيون عزيز تقلت بيت صحفة بريزيدنت كم تحبروا بمخنيات تخوينات أب مسار تلمعات تكالات انفستمنت تقرأ باستفاد عنوة بفيدرال كللن زوات ممرحتات محبرسب نقد تقرأ نخبير كم زق العوام بمقلات وتم تقامات نفتحن أب كالوت كليلات زقبر نقادا ينايم بريت تأثرات بفلايد ما بسنكي جونوسايد أو كينات زعنو تكالاتنا هفتناتنا أب من غح جزام حدار تقرأ وقولنا مكوينك حق جزام أمر رحن توكلت انت محبرسب نقدي سوي عملهم أب محبرسب نقدي تقرأ استفاد عنوة هاسيان أزي خبيت كم زخون زقالت بريزيدنت تادس وردم أبتي محبرسب نقدي زلو محنقوتاتن تقامات مفتح بفلاي أب سر زعدا ولدن مركاب القحن بزملكت مس فيدرال منقص قرار بكان تردادي خان مسرح كم زد قاليصم كبل اتبيت صحفت يحبيرو زلام بريزيدنت تادس وردا بزهبو ملاش امونغو فيدرال تግራይን ዘሎ ጥርጣር አመራፍ ተቀራሪብካ ምስራሕ ከም ዘደለ በመሕባር መንግስት ፌደራል ኣብ ትግራይ ዘሎ ጥርጣራዊ ጊዱ ዝተጀመረ ሰላም ንከጠናኸረ አተሐሳሲቦም ክብል ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ሓቢሩሎም بخالي زينام حمشا كرمت أبكين داين خرمن إلهم تمزابلت زوام عرب تقراي تمال 4 قنبت 13 شعطنا تمرت أو كتما مغالي زركو تمزابلت زوام عرب تقراي حمشا كرمت أبكين داين خرمن بزبل حساب استجمر هزباو سلفي لمون قتلهم اتم تمزابلتي لهم يا بدقافيت بيت صحفة هزباوي ويان حرنت تقراي حوحات بسنكيت انت تاوكينات تقراي كامربتهم تمزاويلهم أبكين دا كبت 4 كرمت كم زحلف حبيرهم أبز حلفو 11 شعط 100 معالتات أب زارقا كين دا قرن فاسن صحين زنابن كمون سنة
ምግብን አፋውስን ዝተፈላለዩ ጸገማት ከም ዝሓለፉን ብሰንኪ ድማ ብዙሓት ወገናት ከም ዝሞቱን ከም ዝሓመሙን ገሊጾም በብመዓልቱ ቁጽሪ ዝሓመም ዝሞትን ዝቕበርን ወገን ይውስኽ ከም ዘሎ ድሕሪ ምግላጽ እዚ ይኣክል ኢሎም ኣብቲ ሰልፊ ኣምሪሮም ገሊጾም እዮም እቶም ጸገማት ንኽቃለሉ 5 ክረምቲ ኣብ ኬንዳ ክሕልፉ ከም ዘይግባእ ዝገለጹ እቶም ተመዛበልቲ እዚ እንተዳቐፂሉ ዝኸፍአ ኩሉ መዳይ ጸገም ከጋጥም ከም ዝኽእል ሓቢሮም ኣለው ካብቶም ተመዛበልቲ ንድምፂ ወያነ ትግራይ ከም ዝሓበርዎ እንተኾይኑ ትማሊ ኣብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ትግራይ ዝተረኸቡ ተወከልቲ ተመዛበልቲ ምክትል ፕረዚደንት ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ከም ዘዘራረብዎምን ቅድሚ ክረምቲ ናብ መረበቶም ንምምላስ ቤት ጽሕፈቶም ከም ዝሰርሕን ከም ዝገለጸሎም ሓቢሮም ይኹን እምበር እቶም ሪቱ ሃብቲ ፕረዚደንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ብኣካል ቀሪቦም ንሕቶታቶም ብዘይ ምስማዖምን ምላሽ ብዘይ ምሃብን ቅሬታ ከም ዝተሰምዖም እውን ገሊጾም ኣብ ተመሳሳሊ ዛዕባ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ተመዛበልቲ ናብ መረበቶም ብሰላማዊ መንገዲ ንክምለሱ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹሎም እዚ ዝተገለጸ ብሰንኪ ጽንተታዊ ኩናት ትግራይ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ተመዛቢሎም ኣብ ከተማ መቐለ ዘዕቆቡ 5 ክረምቲ ኣብ ኬንዳ ይንኸርምን ብዝብል መሪ ሓሳብ ኣብ ቤት ጽሕፈት ህወሓት ኣብ ዘካየድዎ ህዝባዊ ሰልፊ እዮም ነቶም ተመዛበልቲ ዘዘራረባ ሓላፊት ቤት ጽሕፈት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ህወሓት ተመዛበልቲ ቅድሚ ክረምቲ ምእታውን ኣብ መረበቶም ብሰላማዊ መንገዲ ንክምለሱ ይሰርሕ ከም ዘሎ ገሊጸን እዚ ትልምን ምዕዋት ህወሓት ምስ ግዝያዊ ምሕዳር ትግራይን ሓይልታት ጸጥታ ትግራይን ምርድዳእ ከም ዝተበጽሐን ናብ ተግባር ንምስግጋር ዝኽእል ስራሕቲ እውን ይስራሕ ከም ዘሎ ሓቢራን ይኹን እምበር እዚ ትልሚ ሙሉ ብሙሉ ተግባራዊ ንምግባር ምስ ተደራዳሪ ኣካላት እውን ንዘራርብ ኣለና ዝበላ ወይዘሮ ፈትለወርቅ ብመሰረት ውዕል ፕሪቶሪያ ተግባራዊ ክኸውን ምስ ኣሜሪካን ካልኦት መንግስታትን እውን ንዘራርብ ኣለና ኢለን ወይዘሮ ፈትለወርቅ ከም ኣብነት ምስ ኤምባሲ ኣሜሪካ በአዲስ አበባ ቅድሚ ዝተወሰነ ሰሙን ኣብ ከተማ ሽረ ዝተዘራረብዎን ዝበጽሕዎን ምርድዳእ ዘኻኺረን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕሪ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ዕጡቃት ሓይልታት ካብ ግዛት ትግራይ ከም ዘይወጹ ድሕሪ ምዝኽኻር ህወሓት ብሰላማዊ መንገዲ ተመዛበልትን ተፈናቐልትን ናብ መረበቶም ክምለሱ ኣብ ኢድ ጸላእቲ ዝርከቡ ዘለዉ ተጋሩን ግዛት ትግራይን ሓራክ ወፅን ክምልስን ይስራሕ ከም ዘሎ ተዛሪበን እቲ ኣመላልሳ ብሰላማዊ መንገዲ ክትግበር እዩ ከም ትቅድም ሕዚ ኣብ ጸለምቲ ዝተፈጸመ ከይድገም ክንጽዕር ኢና ኢለን ተወከልቲ ተመዛበልቲ ሰለስቲኹም ኣካላት ማለት እውን ግዝያዊ ምሕዳር ትግራይ ህወሓትን ሓይልታት ጸጥታ ትግራይን ኣዘራርቡና ንዝብል ዝቐረብዎ ሕቶ ወይዘሮ ፈትለወርቅ ከም ዝተቐበሎን ህወሓት ድልው ከም ዝኾነን ኣፍሊጠን ህወሓት ኣብ አዲስ አበባ ዝተዳለወ መድረኽ ንምስታፍ ዝተገበረሉ ጻውዒት ነጺጎም ፈለማ ኣፈጻጽማ ውዕል ፕሪቶሪያ ይገምገም ክብል ምላሽ ይብሎ ኣማኻሪ ኮሚሽን ኢትዮጵያ ኣብ ትግራይ ንምስጓም ዘኽእሉ ኩነታት ንምፍጣር ምስ ፕረዚደንት ታደሰ ወረደ ከም ዝተዘራረበ ገሊጾም ኣህጉራዊ ኣማኻሪ ኮሚሽን ኢትዮጵያ ንክልላዊ መንግስቲ ትግራይ ዝምልከት ኣጀንዳ ንምጥርናፍ ክሳብ 30 ሓምለ ንምጥቕላል ምውጣኑ ፍሊጡሎም ዋና ኮሚሽነር ሃገራዊ ኣማኻሪ ኮሚሽን ኣይተ መስፍን ኣርኣያ ንጋዜጠኛ ሪፖርተር ኣብ ዝሃቡ ሓበሬታ ኮሚሽኖም ምስ ፕረዚደንት ግዝያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ብምዝርራብ እቲ ኮሚሽን መረፃ ዳህሳስ ተሳተፍቲ ወረዳን ክልልን ከካይድ ክሳብ 30 ሓምለ 2017 ዓ.ም ንኸካይድ ከም ዝተዘራረቡ ተፈሊጡሎም ካብ 22 ክሳብ 24 ጉንበት 2017 ኣብ አዲስ አበባ ዝተኻየደ ምምኽኻር ትካላትን ማሕበራትን ፌደራልን ኣብ ዝተኻየደ ፈላማይ ምዕራፍ ኣጀንዳ ምቕማጥ መራሕቲ ኮሚሽን ምስ ፕረዚደንት ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከምኡውን ዝምልከቶም ወገናት ንፈለማዋን ሃናፅን ኣሳታፍን ካይዶም ብዘይ ተሳትፎ መንግስቲ ክልል ትግራይ ኣሳታፍን ንኹሉ ዝሓቁፍን ሃገራዊ ዘተክሉ ኣይካልን ክብሉ ዋና ኮሚሽነር ገሊጾም እዮም ኣብቲ ዘተ ልእኽቶቱ ኮሚሽን ብዝምልከት ምትእማን ንምፍጣር ኣቐዲምካ ምስ ኣመራርሓ ምርኻብ ከም ዘድልይ ህዝቢ ነቲ ምምኽኻር ክዳሎ ዝኽእለሉ ኩነታት ብዝምልከት ዝርዝር ዘተ ከም ዝተኻየደ ገሊጾም ኣብ ተመሳሳሊ ቃል ምሕተት ዝጠቐሰ ዋና ኮሚሽነር ቅድሚ 15 መዓልታት እቲ ዕድመን ፖለቲካዊ ውድባት ክቐርብ ከሎ ህወሓት እውን ተዓዲሙ ከም ዝነበረ እንተኾነ ግና ካብ ህወሓት ዝተዋሃበ ግብረ መልሲ ግን ቅድሚ እቲ ምምኽኻር ብዛዕባ ተገባብራ ስምዕ ፕሪቶሪያ ንምዝታይ ኣድላይ ምዃኑ ከም ዝሓበረ ኣዘኻኺሩ ሰሜን ኮርያ ሎሚ ኣብ ዘውፀቶ ጸብጻብ ናብ እገዳ መገሻ ኣሜሪካ ክንኣቱ ኾነ ክንወፅእ ዝኾነ ድሌት የብልናን ኢላ መንግስታዊ ማዕኸን ዜና ሰሜን ኮርያ ሎሚ ኣብ ዘውፀቶ ጸብጻብ እቲ ሃገር ኣብ እገዳ መገሻ ኣሜሪካ ኣትወት ምንም ከም ዘይትሻቐል ፍሊጦም ዋላ እኳ ሰሜን ኮርያ ኣብቲ ብፕረዚደንት ትራምፕ ዘውፀት ማልሶኒ ተግባራዊ ዝኾነን እገዳ መገሻ እንተዘይኣትወት ትራምፕ እቲ እገዳ ሃገሩ ካብ ናይ ወፃኢ ኣሸበርቲ ዝበሎምን ጸጥታዊ ስጋታትን ንምክልኻል ከም ዝተገበረ ገሊጹ ነይሮም ሰሜን ኮርያን ሩስያን ኣብቲ እገዳ ቅድሚ ገለ ኣዋርሒ ተጣቂሰን እኳ እንተነበራ ወዳታ ግን ክልቲአን ሃገራት ካብቲ ዝርዝር ተኣልየን እቲ ማዕኸን ዜና ሎሚ ኣብ ዘውፀት ጸብጻብ ሰሜን ኮርያ ንምንታይ ካብቲ ዝርዝር ከም ዝተኣለየት ክትገልጽ እትኽእል ኣሜሪካ ጥራሕ እያ ኢሉ ግና ሓደ ንጹር ክኸውን ዘሎ ነገር ናብ ኣሜሪካ ንምእታው ድሌት ይብላን ስለዚ መንግስቲ ኣሜሪካ ንሰሜን ኮርያ ኣብ ዝርዝር እገዳ መገሻ ስለዘየትዋ ዘሐጉሰና ነገር የለን ኢሉ
أبتين مبل شالشة معلتو زغزل هزباو تعامتات أمريكاويت كتما لوس أنجلس بوليس بجملة سبات أبك إيديتو كمزلو فليتوم كانتباتا كتما كارن باس أو قلم ماخل كفال تختما ساعات توتو ويجالام اتنعبي بات بريزيدنت دونالد ترامب زكايرو زلوم هدان زي حقان زبلوم سدتين يتاتي تبقيسوم ترامب نتعقرقر نمهدا بسولوس أستات 14 حوالات حالو هاجر ناشنال جارد كومون شوعتا ميتي مدرب بحراوين مارين نابتا ختما كوافر مزازون توساخ تعامتات أسعيبو لهم أما حدار كاليفورنيا نوسانة بريزيدنت أو العلي ديمقراسي زنزاتر متقعت كبل كورنين ولوم ترامب قنت سقومتنا تختما حاران موزاز توسد مخاني زموقت اتم سوات ناي مسار حلفنت زيولهم أولات سراويت نسمى زي إميغريشنن بوليسن نمسناين نمدقافنيوم توافيرم زلوم اتاب زغنزل بريزيدنت أمرزا حوص يسال في ديمقراسي خوين كقرب عين ودقول زلو أما حدار كاليفورنيا غافين نيوسوم ترامب توسخطو تادرات موفارو نتخونتات يقالو دا كم زلو يزخاسسم كاليفورنيا فلاميت كتكون تخليا أبز طرح زبق كم زي خونا جن نتصور كوينو لزبلاني وسام علامة ديمقراطي كخون ديمقراطي أبكر مع عيننا كتقع نرقلنا كبل نعيفهم نايقومات أي تبمتكواس نتتعامتات نمكوت عرض فتن زلو بوليس اتخذ ما كم زبلهم أب تساعد توتوس تاو جلو بوتاتات زتاك خبو سبات اللوم زاقيد كندي سبات أبك إيداتيوم كم زلوكا بنتصور انتزيت فلتم تمالي سلوس طرح استات كلتا ميتي كم ستاسرو كانتيبا لوس أنجلس تغيساني رام أغدمهم ستاسرو بعسرتات زغزر سوات من بارمون زبزبات يحبرون ترامب نسلام كتما كم زرقات نقف كانتيبا باس هدات كتمانا نابنو ورك ملس انتخوينو من محدار ترامب نتزقبر زلو حادن إيميغريشن دو كبلت أوعام أبال كونغرس زنبرت كانتيبا كارن باس كم حانتي أبالات كوميتي قدات وصايب مخان نس مسارح تازخون أبالات بايتو إيرتراوي أمريكاوي جو نوكسن سومالاويت أمريكاويت إلهام عمرن أب كلتشون 19 ناب إيرتراني تيبيان بزحام باراي ذكر نتوم طعامتاتهم زسمعو زلو زيقاتاتا انساتات كبل زقلت ترامب بوغانو اتعم فشفش كقطالو ويلو أبو تادراو معسكر فورت براغ أبز اسمعو مدرة وتادرات نام حداري كاليفورنيان بريزيدنت نبر جو بايدن انزلهم طعامو كسمعون كتبابع تسامع نيرو اتطعامتاتنا بكالوت كفل هاقراتن كتماتاتن أمريكاون كلحم جميرو لهم أب كتمات أتلانتا جورجيا بأمايت زوزر سبا طعامتاتن مقلاز ناب قودناتات كم زوزن مس بوليس كم استقاجون زبزاوات حبيرو ملو أب نيويورك أبستقايدة تماسا لطعامتاتون بزحات سوات أب كيدي آتيو ملو أب تكساسون نتي أب كتما سان أنطونيو كقبر زحسب زلو طعامتاتن مقوزار أم حدارتاك في الهاجر سراويت حلو هاجر نابتا ختما كوافرو عزيزو الله كبراتنا كبرانن بيتساب أفوت ميديا نسعت زينا بهم كنبلم زحزنا يوم حدزرتن وانا زعواتاتن قاربنا كم بيتنا لنا تسنى مكتالكم أزينا نمسكن كبرتي عبلنا لايك شير سبسكرايب مقار بيتساب أفوت ميديا أخونو سلام